جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب، اج ماشاءاللہ بڑے دنوں تو بعد جناب دوست بڑاں دی فرمائش وی آئی کہ یار فوجی بھائی ناگرا بیتل شوق کراؤ، ناگرا بکرے لیاؤ، تے اج جناب دوستاں دی فرمائش وی پوری کیتی ہے، ماشاءاللہ پیور اے پلس کوالٹی دے ماشاءاللہ ناگرا بیتل ماشاءاللہ پٹھورے لیاندے ہیں، اور بریڈنگ کوالٹی والے ماشاءاللہ بکرے نے، عمر انہاں دی 10 تو 11 مہینے دو انہاں تیناں دی عمر ہے، ٹھیک ہے برا، تے کوالٹی وائز بھی نمبر یہ 1 نے پہ اور 35 تو 36 انچ ہائٹ والے نے، ٹھیک ہے بھرا، کوئی میرے کو آونا چاہے جناب میں ایڈوانس لوکیشن دس دے، لڈن شہر ضلع وہاڑی، لڈن مین اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پمپ دے سامنے، اتنے تسی آ کے بھی لے سکتے ہیں، زندہ ویٹ 45 تو 50 کے جی انہوں کا زندہ ویٹ ہے، وہ بھی نال دنال دس دے بھی ہے، ہائٹ تو دسی ہے 35 تو 36 انچ، 35 انچ گرنٹڈ ان شاء اللہ انہوں کی ہائٹ ہے پی، خوبصورت ماشاءاللہ بریڈنگ کوالٹی والے ماشاءاللہ پٹھورے نے، نمبر 1 کوالٹی دے وچ، جڑا بھرا کہنا کہ فوجی بھائی کوالٹی چاہیے تو یار شوق ہی بڑا رکھنے ہیں تو شوق پورا نہیں ہوندے، تو اس تو بعد بھرا شوق کوالٹی اور نسل نہیں ہوندی، تو مختصر ویڈیو ہے پی براہ ہوں چیک کروانے ہیں، چلو بھرا علیحدہ علیحدہ کر کے بھی کھا رہے ہیں، پہلے نمبر تے پٹھورا گیا بالکل طوطا فیس وائٹ آ، کنا دی چوڑائی اور لمبائی چیک کرو، تو چنگے سونے ہائٹ قد بریک پشم دے ماشاءاللہ پٹھورا ہی نے، اور شوقیہ چیز ہے، اس تو بعد شوق نسل اور کوالٹی نہیں ہوندی، اور بھرا ہر پوائنٹ زبردست، اور کھیرا پٹھورا ہی نے، اور آنڈی جو بھی گل کریں گے کنفرم کریں گے، تو لو بھرا دوسرے نمبر تے پٹھورا آ گیا نے، ناگرا ڈبے دے وچ نے، کن ویکھو کیڑے پیارے، کنا دی چوڑائی اور لمبائی ویکھدے پئے نے، وائٹ آخ دے وچ نے، ویل زبردست، کوئی پوائنٹ ایسا گھٹ نہیں جڑا کوئی دا کم ہوے، اور آنڈی پٹھورا ہی نے، اور کھیرا پکا کھیرا پٹھورا، تین دے تین ہی، اور ڈیمانڈ، اور ویکھو یہ جو پٹھورے اگر تسی منڈی چلے جاؤ یا کسی ایالی کو پتہ کر لئی سو نا، تو کم از کم ایک ایک پٹھورا تمہیں 80-90 ہزار روپئے تو گھٹ کوئی نہیں دے ہونا، تو نال ہی آسن برا دال دے بڑھنے ہی بند ہو گئے، لیکن میرا اپنا ریٹ نہیں ہونا نے، ہاں میرے کو آنا چاہو تو میری لوکیشن تے آ کے لے سکتے ہیں، ٹھیک ہے نا، میری لوکیشن دور کوئی نہیں ہے پی، ان شاء اللہ لڈن شہر مین اڈے دے لوکیشن ہے، میرا کارگو کی سہولت ماشاء اللہ آل پاکستان موجود ہے، تو میرا کھیرا پٹھورا نے چیک کر سکتے ہیں، تفصیل نال چیک کروا رہے، اور پٹورا ہی نے، اور بلا 100 چو 100% والی چیزیں پہ شوقیہ چیزیں، ان شاء اللہ اچھی خوراک دے سونا، تو یہ فائدے دار سودے نے، ان شاء اللہ 50% تک بچت کر سکتے ہیں برا، جڑے میرے ریٹ ہیں نا، ان شاء اللہ تھی منڈی کا وزٹ ہی کر لو، منڈی نال بھی 100% گرنٹی شدہ، ساڈا کم از کم 8-10 ہزار کا فرق آرام نال نکلو سی، تو جس برا نو چاہیے جناب سکرین تے نمبر چلتا پی رہے، اس سے رابطہ کر کے مناسب قیمت تے لے سکتے ہیں، تو فائدے کا سودا ہی نہیں، اور بالکل سستا پیکج ہی نہیں، تو جس برا نو چاہیے جلدی جلدی رابطہ کر کے مناسب قیمت تے لے لو، اوکے جناب، السلام علیکم۔